فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈن بىز سوئاللارغا جاۋاب پروگراممىمىزدا يېڭىدىن سىلەر بىلەن بىرگە بولىمىز. بۈگۈنكى پروگراممىمىزغا ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ئىستۇدىيىمىزغا كەلدى. ئىستۇدىيىمىزغا كەلگەنلىكىنى قىزغىن قارشى ئالىمىز. بۇرۇن بىر قانچە بۆلۈمدە بەزى سوئاللارغا جاۋاب بېرىپ ئۆتكەنىدۇق. بۇ سوئاللار كېلىشكە داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن سىلەر بىلەن بىرگە يەنە بىر قانچە سوئاللارغا جاۋاب بېرىش ئۈچۈن بۇ يەردە ئولتۇرۇپتىمىز. مەن سوئال سورىغۇچىنىڭكى سوئالىنى ئوقۇي، ئۇندىن كېيىن سىلەر شۇنىڭغا قارىتا جاۋاب بەرسىلەر. سوئال يوللىغۇچى سەرگەردان. سوئالى: قىز خانىملىرىمىزنىڭ مەكتەپكە يالاڭباشلاق ئوقۇشى دۇرۇسمۇ؟ مەكتەپتە يالاڭباشلاق ئوقۇشى دۇرۇسمۇ؟ سوئالنىڭ تەپسىلاتى: ئۇستازلار، ۋەتىنىمىزدە قىز خانىملارنىڭ مەكتەپتە ئوقۇش مەسىلىسى بەك ئېغىر ھالغا چۈشۈپ قالدى. بۇ قىزلارنىڭ مەكتەپلەردە يالاڭباشلاق ئوقۇشى دۇرۇسمۇ؟ تەپسىلىي جاۋاب بەرگەن بولساڭلار، ئاللا سىلەردىن رازى بولسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سۆزىمىزنى باشلاشتىن بۇرۇن، ئىستىقلال رادىيو تېلېۋىزورىسى قىسمىسىدا خىزمەت قىلىۋاتقان شۇ قىسىمنىڭ مەسئۇلى دوكتور ئابدۇلۋارىس ئەپەندى ۋە باشقا بۇرادەر بىلەن باراۋەر خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارغا تەشەككۈر ئېيتىش بىلەن، شۇنىڭ بىلەن بىرگە، ئىستىقلال رادىيو تېلېۋىزورىنى كۆزىتىۋاتقان، بۇنىڭغا دىققەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلارغا ئاللادىن رەھمەت، تەۋپىق، ھىدايەت، بەخت تىلەش بىلەن بىرگە سۆزىمىزنى داۋاملاشتۇرىمىز. قېرىندىشىمىزدىن بىرى بىر سوئالنى ئوتتۇرىغا قويۇپتۇ. بۇ سوئال بەلكىم شۇ قېرىندىشىمىز ئۆزى ھاياتىدا دۇچ كەلگەن مەسىلىلەردۇر يا جەمئىيەتتىن كۆزىتىۋاتقان باشقا قېرىنداشلارنىڭ دۇچ كېلىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتقان مەسىلىلەر بولۇشى مۇمكىن. سوئالنىڭ ماھىيىتى، بىز ياشاۋاتقان مۇشۇ دەۋردە قىزلار بېشىغا ياغلىق سالغان، ھىجابلانغان ھالەتتە مەكتەپلەرگە كىرىپ ئوقۇشتىن چەكلىمىگە، توسقۇنلۇققا ئۇچرىغان بولغاچقا، مۇشۇنداق بىر شارائىت ئاستىدا قىزلار بېشىغا ياغلىق سالمىغان ھالەتتە مەكتەپلەردە ئوقۇشنى داۋاملاشتۇرسا دۇرۇس بولامدۇ شەرئەن دېگەن مەسىلىنى سوراپتۇ. قېرىندىشىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن، ھەقنى تونۇش، ھەققە ئەمەل قىلىش ۋە باشقىلارغا يەتكۈزۈشكە مۇۋەپپەق قىلسۇن. ئەمدى بىز قىزلارنىڭكى يالىڭاچلىق مەكتەپلەردە ئوقۇش مەسىلىسى، بۇ مەسىلىگە بىر خىل ئۆزەكى شەكىلدە جاۋاب بېرىش يېتەرلىك بولمايدۇ دەپ قارايمەن مەن. مەسىلەن، بۇ مەسىلە ھەققىدە ھازىر ئوغۇللار قانداق ئېھتىياجلىق بولغان بولسا، قىزلار مەكتەپلەردە ئوقۇشقا يەنە شۇنداق ئېھتىياجى بار. ئەمدى قىزلارنىڭ تەربىيەلىنىشى بەزى دائىرىلەرگە قارىغاندا ئوغۇللارنىڭ تەربىيەلىنىشىدىن تېخى مۇھىم. چۈنكى ئوغۇللار مەلۇم مەزگىلدىن كېيىن بىر ئائىلىنىڭ مەسئۇلى بولۇش سۈپىتى بىلەن يوقنى تېپىش، ئائىلىنى ئورۇنلاشتۇرۇش، ئائىلىنىڭ ئىقتىسادىي چىقىمىنى ھەل قىلىش، بۇنىڭ بىلەن مەشغۇل بولسا، ئائىلىدىكى خانىم-قىزلار ئائىلىنىڭكى ئاساسلىق خىزمەتچىسى، ئائىلىدىكى باش ئۇستاز، مەسئۇل سۈپىتىدە پۈتۈن پەرزەنتلەرنى تەربىيەلەش، ئائىلىنى ياخشى تەرتىپلەش، رەتلەش، ياخشى ئائىلىنى گۈللەندۈرۈشتىن ئىبارەت ئاساسلىق ئىش قىزلارنىڭ ئۈستىگە چۈشىدۇ ئەمدى. بىر مىللەتنىڭ گۈللىنىش، تەرەققىي قىلىشى شۇ مىللەتنىڭ خانىم-قىزلىرىنىڭكى دىننى توغرا چۈشىنىشى، ئىلمىي سەۋىيەسىنىڭ ئاشۇرۇلۇشى، مەدەنىي سەۋىيەسىنىڭ ئاشۇرۇلۇشى، ساپاسىنىڭ ئېشىشىغا باغلىق. ئۇنىڭ ئەكسىنچە بىر مىللەت، خۇسۇسەن شۇ مىللەتنىڭ ئىچىدىكى خانىم-قىزلار ئىلمىي سەۋىيەدە ساۋاتسىز قېلىپ قالسا، ئەخلاق بابىدا تەربىيەسىز قېلىپ قالسا، ئاڭ سەۋىيەسىز قېلىپ قالسا، بۇلارنىڭ قولىدا تەربىيەلىنىپ چوڭ بولغان پەرزەنتلەر قايسى ھالدا يېتىشمەكچى؟ بۇ تەرەپلەرنى ئويلاش لازىم بولىدۇ. خانىم-قىزلارنىڭكى ياخشى بىر تەربىيەلىنىپ، ئىسلامنى توغرا چۈشىنىپ، ئۆزىگىمۇ، پەرزەنتلىرىگىمۇ، ئائىلىسىگىمۇ، ئۆزى ياشاۋاتقان جەمئىيەت، ياشاۋاتقان شۇ دۆلەتكە ھەسسە قوشالايدىغان بىر سەۋىيەدە تەربىيەلىنىشى ناھايىتى مۇھىم مەسىلە. بۇنىڭغا ھېچقانداق كىشىنىڭ كۆز يۇمۇشىغا بولمايدۇ، ھەم كۆز يۇمالمايدۇ. نەتىجىدە پەقەت شۇ ئاياللارغا قىسمەن چەك قويغانلىقلا ئەمەس، ئاياللارنىڭ قولىدا تەربىيەلىنىۋاتقان پەرزەنتلەرنىڭ ئىستىقبالىغا سەل قاراش كېلىپ چىقىدۇ. شۇ ماددىي جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، خانىم-قىزلارنىڭكى تەربىيەلىنىشى ھەر قايسى ساھەدە دىننى مۇكەممەل ئۆگىتىلىشى، پەننىي بىلىملەردىنمۇ ھاجەت مىقداردا ياخشى ئۆگىتىلىشى، تەقۋادار، مۇھاپىزىكار، ئېھتىياتچان، ياخشى، ساغلام بىر شەكىلدە يېتىشتۈرۈلۈشى ناھايىتى مۇھىم. بۇنىڭغا ھەر بىر ئائىلە ئالاھىدە كۆڭۈل بۆلۈشى لازىم. ئەمدى بىز دۇچ كېلىۋاتقان ۋەزىيەتتە، مەسىلەن، خانىم-قىزلار ئىسلامىي تەربىيەگە نەزەر سالساق، ئىسلامىي تەلىم-تەربىيەنى، مەسىلەن، ئۆيلەردىمۇ، مەھەللىلەردە، باشقا ھەر تۈرلۈك ساھەدە ئېھتىياجغا چۈشلۈك مەلۇم مىقداردا ھىجاب ۋە باشقا پەرزلەرگە ھېچقانداق توسقۇنلۇق ئۇچرىمىغان ئاساستا ئىسلامىي جەھەتتىن تەربىيەلىنىش ئىمكانىيىتى تېپىلىدۇ. ھەم تېپىلىپ كەلدى. ئەمدى ئىسلامىي جەھەتتىكى قىزلارنىڭ تەربىيەسىنى مۇشۇ شەكىلدە تېخىمۇ مۇكەممەل، تېخىمۇ يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرگەن ھالەتتە داۋاملاشتۇرۇش لازىم بولىدۇ. ئەنە شۇنىڭ بىلەن بىرگە قىزلارغا ئائىلە تەربىيەسى، جەمئىيەت تەربىيەسى، ئىدىيەۋى تەربىيە، ئەخلاق تەربىيەسى، ھازىرقى دۇنيا قاراش مەسىلىلىرىدە مەلۇم بىر يۇقىرى سەۋىيەگە ئىگە ھالەتتە يېتىشتۈرۈلۈشى ھەم مۇھىم مەسىلە. بۇنىڭغا سەل قاراشقا بولمايدۇ. بۇنى شۇ شەكىلدە ياخشى يېتىلدۈرۈش. ئىسلامنىڭ روھىغا خىلاپلىق قىلماسلىق. شۇ ئاياللارنىڭ، قىزلارنىڭ قىزلىق غۇرۇرى، ئىپپىتىگە ھېچقانداق تەسىر يەتكۈزمەسلىك شەرتى ئاستىدا ھەر قانداق يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرۈش مۇمكىن بولسا، شۇ دەرىجىدە يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرۈش، مانا بۇ ھەر بىر ئائىلىلەرنىڭ ئۈستىگە چۈشكەن تەلەپ، ئېھتىياجدىن ئىبارەت. بۇنى بۇ شەكىلدە ھەل قىلىش لازىم بولىدۇ. ئەمدى مەسىلەن، قىزلار ھازىر بىز دۇچ كېلىۋاتقان مەسىلە پەننىي مەكتەپلەردە. مەيلى ئۇ ئوتتۇرا مەكتەپلەر بولسۇن، مەيلى باشقا ئوتتۇرا تېخنىكوم، ئالىي مەكتەپلەر بولسۇن. مۇشۇ مەكتەپلەردە ئوقۇپ، ھازىرقى ۋەزىيەتنى چۈشىنىش، مەلۇم بىر كەسىپتە مۇتەخەسسىس بولۇش، جەمئىيەتنىڭ مەلۇم ساھەلىرىدىن ئورۇن ئېلىش مەقسىتىدە قىزلار شۇ مەكتەپلەردە ئوقۇشقا ئىنتىلىكلىك. بەزى ئائىلىلەر قىزلىرىنى شۇ ساھەلەردە يېتىشتۈرمەكچى. ئەمما شۇ مەكتەپلەرنىڭ كونتروللۇق ئىدارىي ھوقۇقى ئاللادىن قورقىدىغان مۇئمىن مۇسۇلمانلارنىڭ قولىدا بولمىغاچقا، شۇ مەكتەپلەردە ئوقۇۋاتقان قىزلار بىر قانچە تۈرلۈك ئىسلامىي پائالىيەتلەردىن چەكلىنىگلىك. تا مەيلى رامىزان تۇتۇشتىن تارتىپ بولسۇن، نۇرغۇن ئىسلامنىڭ ئاساسلىق شوئارى، ئاساسلىق رۇكنى بولغان ئىبادەتلەردىن چەكلىنىگلىك. شۇنىڭ بىلەن بىرگە، شۇ مەكتەپتە ئۆزىنىڭ ئىسلامىيەتنىڭكى ئاساسلىق پىرىنسىپى بولغان ھىجابتىن ئىبارەت مۇشۇ پەرزنى ئىھيا قىلىش، مۇشۇ پەرزگە قەتئىي رىئايە قىلىش شەرتى ئاستىدا شۇ مەكتەپلەردە بىلىم ئېلىش مەسىلىلىرى كەلگەندە ئېغىر قىيىنچىلىقلارغا دۇچ كېلىگلىك. مەسىلەن، بىز ياشاۋاتقان مۇشۇ دەۋردە ھازىر ئىككى تۈرلۈك شەرت ئاستىدا. بىرى، قىزلارنىڭكى ئەخلاق پەزىلىتىنى، ئىپپەت نومۇسىنى تامامەن قوغداپ قېلىش شەرتى ئاستىدا، جەمئىيەتنىڭ ھېچقانداق سەلبىي تەسىرىنى يۇقتۇرالماسلىق شەرتى ئاستىدا. ئىككىنچىدىن، ھىجاب ۋە باشقا ئىسلامنىڭ پەرزلىرىنى تولۇق بەجا كەلتۈرۈلۈش، تولۇق ئەمەل قىلىش شەرتى ئاستىدا ئالىي مەكتەپلەردە ئوقۇتۇپ يېتىشتۈرۈش شارائىتى بولسا، شۇ يېتىشتۈرۈش ناھايىتى ياخشى. ئەمما ئالىي مەكتەپلەردە ئوقۇتۇش، يېتىشتۈرۈش جەريانىدا جەمئىيەتنىڭ سەلبىي تەسىرىگە ئۇچراپ، ئائىلىنىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتكەندىكى مەھرەمسىز باش تاقاپ قېلىش ئارقىلىق يامان يوللارغا، يامان خىياللارغا كىرىپ قېلىش يا يامان مالامەتلەرگە قېلىپ قېلىش ئېھتىمالى بولۇپ قالسا، ياكى مۇشۇنىڭغا ئوخشاش ھىجابتىن ئىبارەت ئاياللارغا نىسبەتەن ئەڭ مۇھىم ئىسلامنىڭ پىرىنسىپ بېكىتىلگەن پەرزلەردىن بىرسىنى تەرك ئېتىشكە مەجبۇرلىنىپ قېلىپ قالسا، ۋاقتى قانە قىلىش لازىم. دۇچ كېلىۋاتقان مەسىلە بۇ، سوئالنىڭ مەزمۇنى بۇ يەرگە قارىتىلغانلىق. بىز خانىم-قىزلارنى مۇمكىن قەدەر يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرۈش لازىم. بىز يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرمەكچى. يېتىشتۈرسەك، مۇشۇ ئىككى تۈرلۈك پېشكەللىك يا ئىككى تۈرلۈك پېشكەللىكنىڭ بىرسىگە دۇچ كېلىمىز. بىرى، ھازىر ھىجابلىنىش، خۇسۇسەن بېشىغا ياغلىق سېلىش چەكلىنىكلىك. شەرئەن ئاللانىڭ بۇيرۇقى ئارقىلىق بېشىغا ياغلىق سېلىش پەرز قىلىپ بېكىتىلگەنلىك. ئاللانىڭ بۇيرۇقى بولغان بېشىغا ياغلىق سېلىشتىن ئىبارەت مۇش پەرزنى تەرك ئېتىپ بولسىمۇ، مەكتەپلەردە ئوقۇسۇنمۇ يا قانداق قىلسۇن؟ ئىككىنچىدىن، قىزلار جەمئىيەتلەرگە ئارىلىشىپ ھەر قايسى بويغا يەتكەن تۇرۇپ، يات ئوغۇل قىزلار بىلەن، خۇسۇسەن يات ئوغۇللار بىلەن بەزى خالىي ئورۇن يالغۇز قېلىپ قالىدىغان ئىشلارغا دۇچ كەپ تۇرۇپ بولسىمۇ، مۇشۇ ئوقۇشنى داۋاملاشتۇرسىمۇ قانداق قىلسۇن؟ بۇ مەسىلە دۇچ كېلىكلىك. بۇنىڭغا كەلگەندە، شۇ قىزلار، مەسىلەن، شۇ ئالىي مەكتەپلەردە ئوقۇش جەريانىدا يالغۇز سەپەر قىلىش مەھرەمسىز. يالغۇز ھالەتتە يات ساۋاقداشلىرى يا يات ئوقۇتقۇچى، بۇلار بىلەن يالغۇز ئورۇندا قېلىپ قېلىش ئېھتىمالى بولۇپ قالسا، بۇ بىر بويغا يەتكەن قىزنىڭكى ئىككىنچى بىر نامەھرەم ئادەم بىلەن يالغۇز بىر ئورۇندا قېلىپ قېلىشى شەرئەن قەتئىي ھارام قىلىپ بېكىتىلگەن. بۇ ھارام. شۇنىڭ بىلەن بىرگە يالغۇز قالمىغان تەقدىردىمۇ، ئائىلىدىن چىقىپ كەتكەندىن كېيىن بۇ سىرتتا يۈرۈش ئارقىلىق جەمئىيەتنىڭ يامان تەسىرلىرىنى يۇقتۇرۇۋېلىش يا باشقىلار تەرەپتىن ئەخلاقسىز، سىرتقا چىقىپ قالغان قىز دېگەندەك ناملارغا قېلىپ قېلىش ئېھتىمالى بولۇپ قالسا، بۇ ۋاقىتتا قانداق قىلىش لازىم؟ مەسىلە بۇ، ناھايىتى مۇھىم مەسىلە بۇ. ئەمما بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئاياللارنىڭ بېشىغا ياغلىق سېلىشى ئاللانىڭ ھۆكمى بىلەن پەرز بۇ. ئاللانىڭ ھۆكمى. ئاللا تائالا سۈرە نۇردا بۇ ھەقتە ئالاھىدە بۇيرۇق قىلىدۇ. بۇيرۇق قىلىپ دەيدىكى، «وليضربن بخمرهن على جيوبهن» دەپ بۇيرۇق قىلىدۇ. ئاياللار ئۆزىنىڭ بېشىغا سالغان ياغلىقلىرىنى كۆكرەكلىرىگە قەدەر سېلىپ، تولۇق يۆگەش لازىم. بۇ يانلىرى يۈزىنىڭ كۆكسىنى تامامەن بىلىنمەيدىغان دەرىجىدە يۆگىشى لازىم دەپ ئاللا بۇيرۇق قىلىدۇ. ئەمدى ھازىر جەمئىيەتنى، ئۇنىۋېرسىتېتنى كونتروللاۋاتقان كۈچچۇ؟ ئاچىسەن دەيدۇ-دە. مۇشۇ ئادەم ئاللانىڭ بۇيرۇقىنى قويۇپ قويۇپ تۇرۇپ، بېشىنى ئېچىپ تۇرۇپ، ئوقۇشنى داۋاملاشتۇرۇشى لازىممۇ؟ ياكى بېشىغا ياغلىقىنى سېلىپ، مەكتەپتە بىلىم ئاشۇرۇۋاتقان ئىچىدە كىتاب، ماتېرىيال كىرىپ، ئۆيدە بىلىم ئاشۇرۇپ، مەكتەپنى قويۇپ قويۇش لازىممۇ؟ دېگەن بۇ مەسىلىگە كېلىپ تاقىلىقلىق بۇ سوئالنىڭ مەزمۇنى. ئەمما بىز ھەر قانداق نەرسىنى ھازىر جەمئىيەتكە كۆرە، كىشىلەرنىڭ ئاڭ سەۋىيەسىگە كۆرە، ئۆزىمىزنىڭ ئەقلىي تەسەۋۋۇرىمىزغا كۆرە جاۋاب بېرىشكە بولمايدۇ. دىن نامىدىن بېرىلىۋاتقان ھەر قانداق جاۋابنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا. كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا ئاساسلىنىپ تۇرۇپ خۇلاسىلانغان ھۆكۈمنى ئوتتۇرىغا قويغان پۇقاھانىڭكى پىقھىي ھۆكۈملەر ئوتتۇرىغا قويغان. بۇنىڭغا ئاساسلىنىپ تۇرۇپ جاۋاب بېرىش لازىم. مانا مۇشۇ مەسىلە ھەققىدە پەۋقۇلئاددە زەرۇرىيەت بولۇپ قالسا، زەرۇرىيەتنىڭ تۈپەيلىدىن بەزى چەكلەنگەن ئىشلارغىمۇ كەڭچىلىك بار دېگەن پىرىنسىپ ئاستىدا، الضرورات تبيح المحظورات دەپ. ئەمدى مەسىلەن، قىزلارنىڭ ئالىي مەكتەپتە بىلىم ئېلىشقا بولغان ئېھتىياجىدىن ئىبارەت ماشۇ زۆرۈرەت بېشىنى ئاچماسلىقتىن ئىبارەت، بېشىغا ياغلىق سېلىشتىن ئىبارەت. مۇشۇ ئىشنىڭ، مەسىلەن، رىئايە قىلماي بېشىنى ئاچسىمۇ دۇرۇس دېگەن مەرتىۋىگە كېلىشكە سەۋەب بولالامدۇ دېگەن مەسىلىگە كەلگەندە، بۇنىڭ بەزى قېرىنداشلار، ئالىي مەكتەپتە بىلىم ئالمىسا بولمىغاندىكەن، ئېچىپ تۇرسىمۇ بولىدۇ دېيىشى مۇمكىن. نەدىن كەلدى بۇ زەرۇرەت؟ زەرۇرەت ئۆزىنىڭ مىقدارى بىلەن مۆلچەرلەپ بېكىتىلىشى لازىم. ئۆزىنىڭ، ئۇ ئالىي مەكتەپتە ئوقۇمايمۇ؟ باشقا سىرتتىن تەلىم-تەربىيە ئېلىپ، ماتېرىيال كۆرۈش بىلەنمۇ ئاشۇ سەۋىيەگە يېتىش مۇمكىن. ياكى شۇ ئالىي مەكتەپتە ئۆگىتىۋاتقان بىلىمگە شۇ سەۋىيەگە يەتمەي تۇرۇپمۇ، ئۆزىنىڭ كۆڭۈللۈك، گۈزەل بىر كىشىلىك ھاياتىنى داۋاملاشتۇرۇش تامامەن مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، بېشىغا ياغلىق سالماي تۇرۇپ، ئالىي مەكتەپتە ئوقۇشقا زۆرۈرىيەت باردى، ئېھتىياجى باردى دېيەلمەيمىز-دە. دېيەلمىگەن بۇ يەردە قىسمەن ۋاقىتلىق ئېھتىياجنى نەزەردە تۇتۇپ تۇرۇپ، ئاللانىڭكى، سىز ياغلىقىڭىزنى تولۇق بېشىڭىزغا سېلىڭ، كۆكرەكلىرىڭىزگە قەدەر يۆگەڭ دېگەن بۇيرۇقىنى بىر ياققا قايرىپ ئەپ قويۇپ تۇرۇپ، بېشى ئوچۇق ھالەتتە ئوقۇۋالسا بولىدۇ دېگىلى بولمايدۇ بۇنى. بۇ ئىسلامنىڭ روھىغا، ئاللانىڭ بۇيرۇقىغا تامامەن خىلاپ بولغان بولىدۇ. شۇ بۇنداق شەرت ئاستىدا ئالىي مەكتەپنى قويۇپ قويىدۇ. ئالىي مەكتەپتە ئالىدىغان بىلىمنى باشقا ماتېرىيال كۆرۈش، باشقا يا ئائىلىۋى ئۇستاز، باشقىلار بىلەن ئارقىلىق ئالسا بولاۋېرىدۇ. ياكى ئۇ بىلىمنى ئالمايمۇ ھاياتى داۋاملىشىۋېرىدۇ. شۇ ما مەسىلىگە كەلگەندە، ھەر قانداق ئاللاغا، قىيامەتكە ئىشەنگەن ئەھلى مۇسۇلمان ئۆزىنىڭ خانىم قىزلىرىنى بېشىڭىزنى ئوچۇق قويغان ھالەتتە ئالىي مەكتەپتە ئوقۇسىڭىز بولىدۇ، ئوقۇڭ دېيەلمەيدۇ بۇنى. شۇنىڭ بىلەن ھېچقانداق بىر ئىلىم ئەھلى، ھېچقانداق بىر دىنغا ۋەكىللىك قىلىۋاتقان كىشى بۇ مەسىلە ھەققىدە خانىم قىزلار بېشىنى ئوچۇق قويۇپ، ئالىي مەكتەپتە ئوقۇسا بولىدۇ دەپ بۇنداق پەتىۋا بېرىشكە مەنچە جۈرئەت قىلالمايدۇ. چۈنكى ئاللانىڭ بۇيرۇقىغا ئوچۇق خىلاپلىق قىلغان بولىدۇ بۇ. بۇ مەسىلە ھەققىدە ئاللادىن قورقۇش لازىم. ئاللانىڭ ھىجابلىنىڭ دېگەن بۇيرۇقىغا ئەمەل قىلىپ ماڭساق، ئاللا بىزگە چىقىش يولى بېرىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە بېشقا ياغلىق سېلىشلا ئەمەس، ئىككىنچىدىن، مەسىلەن، شۇ قىزلارنىڭ باشقا يات ئەرلەر بىلەن خالىي ئورۇن يالغۇز قېلىپ قېلىشى، بۇ ھەم چەكلىنىكلىك. يالغۇز سەپەر قىلىش مەسىلىلىرى ھەم چەكلىنىكلىك. ئەگەر شۇ ئالىي مەكتەپتە ئوقۇش شەرىئەتتە چەكلەنگەن ئاشۇ ئىشلارنى قىلىشقا مەجبۇرلاپ قالسا، ئالىي مەكتەپنى قويۇپ قويۇش لازىم بولىدۇ. ئالىي مەكتەپنى قويۇپ قويۇپ، ئاللانىڭ بۇيرۇقىغا ئەمەل قىلىش لازىم. ئۆزىنىڭ ئىپپەت نومۇسى، ئەخلاقىنى پاك ساقلاش لازىم. مۇشۇ مەسىلە ھەققىدە ئەڭ نازۇك نۇقتا ئەمدى ئائىلە مەسئۇللىرى، شۇ قىزلارنىڭ ئاتا-ئانىلىرى، ئاكىلىرى يا شۇنىڭكى توي قىلغانلار بولسا ئېرى يولداشلىرى يامان ئاڭلىق قاراش لازىم بولىدۇ شۇ. ناھايىتى ئاڭلىق قاراش لازىم بۇ مەسىلە ھەققىدە. خوتۇن قىزلىرى بىلەن كارى بولمىغان ئىنسان ئىسلام دىنىنىڭكى تەلىماتى، پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتى بويىچە دەييۇس دەپ ئاتىلىدۇ. دەييۇس دېگەن غۇرۇرى يوق، ۋىجدانى يوق، خوتۇنغا كۈنلىمەيدىغان ئىنسان دېگەن بولىدۇ. پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسىدە، جەننەتنىڭ پۇرىقى نەچچە كۈنلۈك يەرگىچىلىك كەپ تۇرىدۇ دەپ، شۇنداق تۇرۇپ دەييۇس جەننەتكە كىرىش ئۇ ياقتا تۇرسۇن، جەننەتنىڭ پۇرىقىنى پۇرىيالمايدۇ دەيلىك. بۇ مەسىلە ھەققىدە خانىم قىزلارنى ئەگەر بېشى يۆگەشتىن ئىبارەت مۇشۇ ھىجابنىڭ پەرزلىكىنى تەرك ئېتىپ تۇرۇپ ئالىي مەكتەپتە ئوقۇش توغرا كەپ قالسا، ئالىي مەكتەپنى قاتلاپ قويۇپ قويۇپ، ھىجابنىڭ پەرزلىكىدىن ئىبارەت بۇ ئىشنى ئىھيا قىلىش لازىم بولىدۇ. ئاللانىڭ بۇيرۇقىدا تۇرۇش لازىم. بۇنى ھېلىقى قىسمەن ئەھلىنى باشقىلار زۆرۈرەت ۋە يا ئۇ يا بۇ دەپ بەزى بىر سەۋەبلەرنى كۆرسىتىپ دۇرۇس دېيىشكە ئۇرۇنۇش مۇمكىن. ئەمما ئاللانىڭ ئالدىغا بارغاندا نېمە دەپ ھېساب بېرىمىز بىز؟ ئاللا تائالا ئوچۇق ئاشكارا دەۋاتسا ئايەتتە، وليضربن بخمرهن على جيوبهن دەپ. ئاللانىڭ مۇشۇ بۇيرۇقىغا خىلاپ ھالەتتە پەتىۋا بەرسەم، ئاللانىڭ ئالدىدا مەن نېمە دەپ جاۋاب بېرەمەن دېگەن سوئالنى ئۆزىمىزگە قويۇشىمىز لازىم بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدە خانىم قىزلارنىڭكى ھىجابسىز، يالىڭاچلىق ھالەتتە ئالىي مەكتەپلەردە ئوقۇشقا توغرا كەلگەن تەقدىردە، ئالىي مەكتەپنى قويۇپ قويىدۇ. ھىجابنى بىر پەرزى قەتئىي بەرپا قىلىدۇ. ئىسلامنىڭ دىنىنىڭ ھۆكمى بۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ مەسىلىگە ئالاقىلىق يەنە ئىككى مەسىلە بار. بۇنىڭغا ئالاقىلىق بولىدۇ، شۇنىڭغا جاۋاب بېرىپ ئۆتۈپ كەتسەك ياخشى بولىدۇ دەپ قارايمەن. بىرىنچىسى، بىزنىڭ ۋەتىنىمىزدە مەجبۇرىي مائارىپ دەپ 11- يىلغىچە، 8-سىنىپقىچىلىك باشلانغۇچنىڭ ئاساسى. تۈگىتىپ بولغۇچە مەجبۇر مەكتەپكە ئەكېلىش پىرىنسىپى بار خىتايلارنىڭكى. ھازىر شۇ بىز بۇرۇن بار چاغدا كىچىك قىز بالىلارغا ھېلىقى ياغلىق ئارتىپ كېلىشنى بەك نېمە قىلمايتتى، ئۇنىڭغا جىق دىققەت قىلمايتتى. ھازىر شۇ كىچىكىدىن تارتىپ، تا بىرىنچى سىنىپتىن تارتىپ كىچىك بالىلارنى ياغلىق ئاتقۇزماي، ياغلىق ئاتىپ كەلمەيسىز دەپ، شۇ ياغلىقسىز بارىدىغان ئۇ سىياسەتنى چىقىرىپ، تا 11-سىنىپقىچە ھېلىقى سەككىزنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن ئوقۇمايتتىمۇ دەيدىغان، ھېلىقى دىندار ئائىلە بولسۇن، بۇلارمۇ شۇ مەجبۇرىي ئوقۇتۇپ، ئۇندىن كېيىن ئوقۇتمايتتىمۇ دەيدىغان نۇرغۇن ئائىلە بار ئەمدى ۋەتىنىمىزدە، مۇسۇلمان ئائىلىلىرىمىزدە. بۇلار ئەمدى مەجبۇر ئوقۇتىدۇ ئەمدى. قىز بالىنىڭ ياغلىق ئاتماي بېرىش مەسىلىسى مەجبۇرىي ھالەتتە بارمىسا تېخى، باراي دېسە تېخى، ھېلىقى خىتاينىڭكى پىرىنسىپى بىلەن ئاللانىڭكى قويغان ۋاجىپ پىرىنسىپى ئوتتۇرىسىدا بىر خىل ھېلىقى نېمە قىلىپ قالىدىغان، ھېلىقى نەق ئورتىدا بار ۋەزىيەتتە مەكتەپكە ياغلىقسىز بېرىش مەسىلىسى مەجبۇر قالغان شەكىلدە، بۇ مەجبۇر شەكىلگە كىرەمتۇ، كىرمەمتۇ؟ الضرورة تبيح المحظورات قائىدە ئۇسۇلىغا بۇ مەسىلە كىرەمتۇ، كىرمەمتۇ؟ مۇشۇنى بىر ئوچۇقلاتقان بولسىلا، چۈنكى مەسىلەن، باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپلەردە ئوقۇش مەجبۇر. ئەگەر ئاش شەكىلدە قىزلارنىڭ بېشىنى ئېچىپ بېرىشى مەجبۇرلانغان تەقدىردە، ئائىلىلەر قىزلىرىغا كىچىكىدىن تارتىپ بېشىغا ياغلىق سېلىشنى ئۆگىتىدۇ، تەشەببۇس قىلىدۇ. بېشىغا ياغلىق سېلىپ ياشاش، بۇ ئىسلامىي ئەخلاق، مىللىي ئەنئەنىنى قەتئىي قوغداپ مېڭىۋېرىدۇ. ئەگەر مەكتەپنىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن، مەكتەپتىكىلەر مەجبۇر بېشىنى چۈشۈرۈۋاتسا، بېشىنىڭ قەيەرگە قەدەر ئاچ دېيىشكە مەجبۇرلاپ قالسا، شۇ يەردە قويۇپ تۇرۇپ، ئۇنىڭ ئالدىدىن ئۇزاقلاشقاندىن كېيىن يەنە يۆگىلىۋېرىدۇ. مۇشۇ يەردە. بۇ داۋاملىق بېشىنى يۆگەشكە تىرىشىپ ماڭىدۇ. ئۇنىڭ قارشى تەرەپ بېشىنى ئاچ دېيىشكە تىرىشىپ ماڭسا، قۇدرىتىنىڭ يېتىشى بېشىنى يۆگەشكە داۋاملىق ئۇرۇنۇپ مېڭىپ تۇرىدۇ. ھېچ بولمىسا مەكتەپنىڭكى سىرتىغا چىققان ئاندا بېشىدا ياغلىق ئورالغان ھالەتتە ھاياتنى داۋاملاشتۇرىدۇ. مۇشۇ جەرياندا قىسمەن ئەزىيەت، جاپا، مەشەققەتلەرگە، كەمسىتىش، ھاقارەتلەرگە ئۇچرىشى مۇمكىن، ئۇچرىسا، كۆپلەپ ئاللاھتىن نەجات. بۇ ئەينى ۋاقىتتا بىر جىھادچۇ. جىھاد ھېساب. ئەينى ۋاقىتتا بىر جىھاد بۇ. سەن ئىسلامنىڭ شوئارىنى نامايەندە قىلىمەن دەگلىك، ئەھلى كۇفر ھەم ئىسلامنىڭ شوئارىنى يوق قىلىمەن، ئۆچۈرىمەن دەگلىك. مانا بۇ كۈرەش ئىسلامىي جىھاد. بۇنى قۇدرىتىنىڭ يېتىشىچە ئاش بېشىنى يۆگەشكە قەتئىي تىرىشىپ ماڭىدۇ. قۇدرىتى يەتمەي، مەجبۇرەن يۆگىيەلمەي قاپ قالغان پەيتتە، ئى ئاللا، سىلى كۆرەپ تۇرۇڭلا، ئى رەببىم. مېنىڭ ئەتە يۆگىگۈم بار، ما زالىمنىڭ تۈپەيلى كۈچۈم يەتمىگەچكە يۆگىيەلمەي قالدىم ھازىر دەپ ئاللاغا ئىستىغپار ئېيتىدۇ. ئانا ئاللا كۆرەپ تۇرغاندىكىن ئۇ ھالەتنى ئاللا كەچۈرۈم قىلىش ئۈمىدى بار. ئەمما ئائىلىلەر قىزلارغا مۇشۇ ئەخلاقنى سىڭدۈرۈش لازىم. قىزلار قەتئىي بىر شەكىلدە داۋاملىق بېشىنى يۆگەشكە ئادەتلىنىدۇ. ئىككىنچى مەسىلە مۇشۇ تۈركىيەدە باركەن بۇ ھالەت. بىزنىڭ ۋەتەنگە بۇ چۈشەنچە كىردىمۇ كىرمىدىمۇ ئۇنى ئۇقمايمەن. ياسىما چاچ كىرىۋېلىش. مەسىلەن، بىر قىز بالا مەكتەپنى داۋام قىلىش ئۈچۈن، ھېلىقى ئالىي مەكتەپنى، بۇ ھېلىقى ھىجابلىنىپ، گۈزەل بىر شەكىلدە. ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى ياسىما چاچلار بازاردا ساتىدىغان، ياسىما چاچنى بېشىغا كىرىۋېلىپ، شۇ شەكىلدە مەكتەپكە بېرىپ كېلىپ، مەكتەپنى پۈتتۈرىدىغان قىز بالىلار باركەن تۈركىيەدە. بۇنى بەزى ئۆلىمالار شۇ شەكىلدە مەكتەپنى داۋام قىلسا، ئوقۇسا بولىدۇ دەپ پەتىۋا بەرگەن ئالىملارنىڭ پەتىۋالىرىنى كۆتۈرۈپ چىققانلار بار. ئەمدى بۇ مەسىلە ئەمدى ھازىر تۈركىيە بىلەن بىزنىڭ ۋەتەننىڭ ئارىلىقىدا ھېلىقى بەزى نېمىلەر، مەدەنىيەتلىرى كىرىشكە باشلىغانلىقى، بەزى مۇشۇنداق پىكىر ئېقىملار سىرتتىن ۋەتىنىمىزگە كىرىشكە باشلىدى. ئەمدى ۋەتەنگە كىردىمۇ كىرمىدىمۇ مەن ئۇقمايمەن، ئەمما مۇشۇ سوئالنىڭكى ئالاقىلىق بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا بىر توختىلىپ ئۆتكەن بولسىلا. مەسىلەن، چۈنكى ئەمدى ھېلىقى سىز دېگەندەك قىزلار بېشىغا ياغلىقنى سېلىپ تولۇق ھىجابىنى ئېلىپ، ئۇنىڭ تۆپىگە ساڭگىلاپ تۇرۇۋاتقان ھازىرقى سۈنئىي چاچلارنى كىيىۋېلىپ قىلسام، ئۆزىنىڭ ئەسلىدىكى ئەزانى يۆگىگەندىن كېيىن، بىر خاشۇدا ياسالغان نەرسە بولغاندىن كېيىن بۇنى كۆرسەم، ئەسلى ئەزا ئوچۇق قالمىغاندىن كېيىن ھىجابلىنىشتىن ئىبارەت پەرز ئادا بولغان بولىدىغۇ دەپ ئويلىشى مۇمكىن. ئەمما ئا چاچنىڭ ئۆزى مەلۇم بىر شەكىلدە ئۆزىنىڭ چېچىغا ئوخشىشىپ كېتىدىغان، شۇ قىزلارنىڭ ئۆزىنىڭ ئەسلىگە يوشۇرۇشقا تېگىشلىك نازاكىتىنى تېخىمۇ كۆركەم كۆرسىتىشكە ئاپىرىدىغان تەرەققىي بولغاچقا، مەنچە ئۇنى كىيىشتىن ساقلىنىش لازىم دەپ قارايمەن. ئۇنى ھېلىقى، چاچنىڭ تېگىدە ھىجابى بارغۇ، شۇ ھىجاب ھېسابقۇ، مۇشۇ توغرىغۇ دېيىشكە بولمايدۇ مەنچە. ئۇنى ھېلىقى ئەسلىدە تېگىدە، چاچنىڭ تېگىدە ئۆزىنىڭ ھىجاب بولغاندىكىن دەپ مانداق قاراش مۇمكىن. مەنچە بۇ تۆپىگە، ھىجابنىڭ تۆپىگە كىيگەن چاچ قىزنىڭ قانداق شەكىلدە كىشىلەرنىڭ كۆرسەتمەكچى. ئوخشاش چاچ، يەنى شەكىل جەھەتتە ئوخشاش، دىققەت چېكىشتە. شۇ ما جەھەتتە بۇنى بىر خىل ھىيلە شەرئىيدەك ھېس قىلدىم. مەنچە بۇنىڭدىن ساقلىنىش لازىم. ساقلىنىپ، ئەسلىدىكى تەبىئىي. پەيغەمبىرىمىزنىڭ ئۆگەتكىنى بۇ. ئايالنىڭ چېچى، باشقا نازۇك ئەزالىرىنى باشقا ياغلىققا سېلىش ئارقىلىق يۆگەشتىن ئىبارەت ئىسلامنىڭ ئەسلى ئۆگەتكىنى ھىجابنىڭ قىياپىتى، ھىجابنىڭ بارلىقى تولۇق نامايان بولۇشى لازىم. بۇنىڭدىن يەنە ھىجابسىز كۆرۈنىدۇ. ھىجابسىز كۆرۈنىدۇ. ھىجابسىز كۆرۈنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى قوللانماسلىق لازىم. ئۇ كىيمە چېچى ئەسلى چېچىدىن بەكرەك ھېلىقى دىققەت چېكىش ئىمكانىيىتى بار. توغرا. بۇنىڭدىن ساقلىنىش لازىم. ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئالغا ئۆتەي. يوللىغۇچى ئىزدىنىش. سوئالى: خىتاي ھۆكۈمىتىدىن مائاش ئالىدىغان ئىمامنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش دۇرۇسمۇ؟ ھازىر ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ۋەتەندە پۈتۈن جامىلىدە، مەسچىتلىرىدە ئىماملىق قىلىۋاتقان ئەھلى ئىلىم بولسۇن، ئاخۇنۇملار بولسۇن، ھەممەيلەن ھۆكۈمەت تەرەپتىن مەيلى تەربىيەلەنسۇن ياكى تەربىيەلەنمىسۇن، ئومۇميۈزلۈك مائاش ئېلىپ ئىماملىق قىلىۋاتقان نېمىلەر يۈز بەرگىلى. شۇنىڭ جۈملىسىدىن بەزى تەقۋادار بۇرادەرلىرىمىز بۇنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش دۇرۇس ئەمەس، چۈنكى بۇ كاپىر ھۆكۈمىتىدىن مائاش ئېلىپ خەجلەيدۇ دېگەن ئاساستا شۇ ئىختىلاپ ناھايىتى كۆپەيمەكتە ئىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە بىراز تەپسىلىيراق ئەمدى بۇ بىز جىددىي دۇچ كېلىۋاتقان ئەڭ نازۇك مەسىلىلەرنىڭ بىرى. مەسىلەن، ھازىر ۋەتەندە مۇتلەق كۆپ ساندىكى جامى مەسچىتلەردە ئىماملار شۇ رايوندىكى سىياسىي كېڭەش دەپ ئاتالغان ئورگاننىڭكى تەيىنى بىلەن بېكىتىلگۈلۈك. خەلقنىڭكى، ئۇ مەسچىتنىڭكى، شۇ جامائەتنىڭ ئۆزىنىڭ ئىماملارنى تەيىن قىلىش ھوقۇقى تامامەن مەھرۇم قىلىنغلىق. ئەسلى ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە بولغاندا، ھەر قايسى مەھەللىنىڭ جامى مەسچىتلىرىگە ئىمامنى شۇ مەھەللىدىكى جامائەتنىڭكى تەيىنى بىلەن، جامائەتنىڭ قوللىشى بىلەن، جامائەت ئەڭ ياخشى كۆرىدىغان مۇناسىپ ئىماملار تەيىن قىلىنىشى لازىم. بۇ زالىم، مۇستەبىت سىياسەت خەلقنىڭ قولىدىن ئاشۇ ئاللاغا قىلىدىغان ئىبادەتتە باشلامچىلىق قىلىدىغان ئادەمنى تەيىن قىلىدىغان ھوقۇققىچە ئېلىۋېلىنغۇدە بۇلار. پۈتۈن ھەممە نەرسىنى ئېلىۋالغاندىن سوڭ بۇنىمۇ تارتىپ ئېلىۋالغۇلۇق. ئەمدى بۇ ئىماملارنى ئەسلىدە تەيىن قىلىش توغرا كەلگەندە، ما بويىچە تەيىن قىلىش لازىم. جامائەت ئەڭ ياخشى كۆرىدىغان ئىمامەتچىلىككە لاياقەتلىك كىشىلەر تەيىن قىلىنىشى لازىم. ھازىر بۇ ئىمكانىيەت تېخى يوق. ئەنە ئىككىنچىدىن، ئىماملار ئاشۇ شەكىلدە تەيىن قىلىنىپ، ئىماملارغا ھازىرلىق سىياسىي كېڭىشى يا ئۇ دىنىي ئىشلار ئىدارىسى دېگەندەك، بۇنىڭ ئورگانلىرى تەرىپىدىن مائاش توختىتىپ بېرىپ، مەلۇم مىقداردا مائاشلار بېرىلگۈلۈك، مائاشلارنى ئېلىۋالغۇلۇق ئىماملار. ئەمدى بۇ ئىماملارنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش دۇرۇس يا دۇرۇس ئەمەس دەپ ئاممىتەن ھۆكۈم چىقىرىۋېتىش، مەنچە بۇ ئىسلامنىڭ روھىغىمۇ، ھېكمەتكە ئۇيغۇن بولمايدۇ شۇ. بۇ ئىماملار ھەققىدە ھۆكۈم چىقىرىشتىن بۇرۇن بۇ ئىماملار نېمە ئىش قىلىشى لازىم؟ ۋاقىت توختىتىش لازىم. مۇشۇ زالىم كۇپرىي ھاكىمىيەت تەرەپتىن شۇ دىنىي خىزمەتلەرنى بېجىرىشكە، ئىماملىققا، مۇئەززىنلىككە، خەتىپلىككە تەيىن قىلىنغان شۇ كىشىلەر ئاڭقالغان خەلققە نىسبەتەن مەلۇم مىقداردا دىنىي ساھەدە تەلىم-تەربىيە ئالغان، ئاققىنى بايقىغان ئىنسانلار بولغاندىكىن، بۇلارنىڭ مەجبۇرىيىتى جەمئىيەتتىكى باشقا كىشىلەرنىڭ مەجبۇرىيىتىدىن تېخى ئېغىرچۇ. بۇلار ئىماملىققا تەيىن قىلىنىشتا شۇلار تەرەپتىن تەيىن قىلىنىپ، شۇلار تەرەپتىن بېرىلگەن مائاشنى ئېلىۋاتقان بولسىمۇ، بۇلار بىرى ئاشۇلار تەرەپتىن تەيىن قىلىنىدىغان ئاشۇ خىزمەتنى مانا ئاللا ماڭا خىزمەت قىلىش بىر پۇرسەت يارىتىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئاللانىڭ دىنىغا، مۇسۇلمانلارغا ھەقنى يەتكۈزۈشكە قانچىلىك خىزمەت قىلىۋاتىمەن؟ قانداق خىزمەت قىلىۋېلىشىم لازىم؟ دېگەن مەسىلە ھەققىدە ئىزدىنىش لازىم. ئەمدى ئۇلاردىن ئايمۇئاي ئېلىۋاتقان مائاشلارنى مۇمكىن قەدەر پەۋقۇلئاددە جىددىي بىر ئېھتىياجى بولمىسا خەجلىمەسلىك كېرەك. خەجلىمەي، ئالدىن ئەسلا بۇ مائاشنى ئالمايمەن دېسە، قارشى تەرەپنىڭ دىققىتىنى قوزغاپ قالىدۇ. ئالدىن چاندۇرماي مائاشنى ئېلىپ، ئاشۇ مەھەللىدىكى ئۆزى بىلىدىغان غېرىب-غۇربالارغا سەدىقە قىلىۋېتىپ، بۇنى ئۆز مېھنىتى بىلەن پاك ياشاپ تۇرۇپ، ئاشۇنىڭ ئالدىدا تامامەن ئۆزىنىڭ ئىسلامغا مۇخلىس، مۇسۇلمانلارغا سەمىمىي قىياپىتىنى مۇمكىن قەدەر يوشۇرۇپ تۇرۇپ، ئەنە بۇ قىياپىتىنى يوشۇرۇپ خىزمەت قىلىش پۇرسىتىنى بۇنى ئەرەبچىدە تەقىيە دەپ ئاتايدۇ. بۇ پىرىنسىپنى ئىسلام دۇنياسىدىكى بەزى گۇرۇھلار ناھايىتى ئۇستىلىق بىلەن قوللىنىپ، جىق ئۈنۈملەرگە ئېرىشكەنلىك. بىزنىڭ ۋەتەندە مۇشۇ ئىسلامىي ساھەدە خىزمەت قىلىۋاتقان، خۇسۇسەن ئىمام مۇئەززىنلىك قىلىۋاتقانلار مۇشۇ تەقىيەدىن ئىبارەت ئۆزىنىڭ قىياپىتىنى يوشۇرۇش، مۇشۇ ئۇسلۇبنى ناھايىتى ياخشى قوللىنىش لازىم. قىلىپ، تاشقى كۆرۈنۈشتە بۇنى ئىماملىققا، خەتىپلىككە تەيىنلىگەن كۈچكە قىسمەن ماسلاشقان، شۇنىڭغا گېپىنى تىڭشىغان قىياپەتكە كىرىلىپ تۇرۇپ، ئاستىرتتىن داۋاملىق خەلققە ھەقنى يەتكۈزۈش، خەلقنى ئىسلامىي روھ بىلەن تەربىيەلەش، مۇشۇ بىلەن مەشغۇل بولۇش لازىم. ئەگەر مۇشۇ ئورۇندا مەن بولماي قېلىپ قالسام، ما خىزمەت بوش قېلىشى مۇمكىن. ئەنە مۇشۇنىڭغا ئاللا مېنى مۇۋەپپەق قىلىپ، بىر ئامال قىلىپ مۇشۇ ھەقنى يەتكۈزەي دەپ، شۇ ئورۇندا تۇرۇپ، داۋاملىق خەق بىلەن مۇسۇلمان قېرىنداشلارنىڭ سېپىدە تۇرۇشى لازىم. بىر شۇ پۇرسەتنى بىر غەنىيمەت بىلىپ، شۇ رايوندىكى جامائەتلەرگە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى ئەڭ توغرا، ئەڭ ساغلام بىر شەكىلدە يەتكۈزۈشكە قاتتىق تىرىشىشى لازىم. ئۇلارنىڭ مەجبۇرىيىتى بۇ. بۇنىڭغا تىرىشىش كېرەك. زاھىرىي شەكىلدىن ئانىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇنغان قىياپەتتە، ھەقىقەتەن كېچە-كۈندۈز داۋاملىق ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى، ھەق-ھوقۇقىنى قوغداش، مۇشۇ ساھەدە خىزمەت قىلىشى لازىم. ئەگەر ئۇنداق قىلماي قېلىپ قالسام، ئاللانىڭ ئالدىغا بارغاندا بارلىق بىر-بىرلەپ ھېساب بېرىدۇ. بىر-بىرلەپ ھېساب بېرىدۇ. شۇ بۇلار ما تەدبىرنى ئىشلىتىش لازىم. خەلقچۇ؟ خەلق شۇ رايوندىكى مەسچىتلەرگە چىقىپ، شۇلارنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش ياكى ئۆيدە قېلىپ قېلىشتىن ئىبارەت ئىككى ئىشنىڭ بىرىگە مەجبۇر. ئۆيدە قېلىپ قالسۇنمۇ؟ ئۆيدە قېلىپ قالسا نامازنى يالغۇز ئوقۇپ، نېمە ئۈنۈمگە ئېرىشمەكچى؟ ھەممە ئادەم ئۆيدە قېلىپ قالغىلى تۇرسا، مەسچىتتە قېلىپ قالىدۇ. جامائەتلەپ ناماز ئوقۇشتىن ئىبارەت ئىسلامنىڭ بىر شوئار تەدرىجىي ئۆچۈشكە بارىدۇ. مۇسۇلمانلارنىڭ كۈندە بەش قېتىم توپلىشىپ، بەش قېتىم تارقاش ئارقىلىق ئىسلامنىڭ ھەيبىتى، مۇسۇلمانلارنىڭ شەۋكىتىنى نامايەندە قىلىدىغان بىر پۇرسەت تامامەن قولدىن كېتىدۇ. ۋابالغا ئاپىرىدۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلار ئۆيدە قېلىپ قالماي، مۇمكىن قەدەر شۇ مەسچىتلەرگە چىقىپ، ئاشۇلارنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش لازىم بولىدۇ. خەلقكە ئاشۇلارنىڭ يېنىدا تۇرۇپ، شۇلاردىن پايدىلىنىپ، جامائەتنى كۆپەيتىپ، پۈتۈن خەلق بىر نۇقتىغا توپلىشىدىغان مۇنداق ھالەتنى شەكىللەندۈرۈشكە خىزمەت ئىشلەش، يېتەكلەش لازىم. ئاۋۋال داۋاملىق قەلبەن ۋە پېئلەن خەلق بىلەن بىللە بولۇش لازىم. شەكلەن، تاكتىكەن قارشى تەرەپنىڭكى سېپىدە كۆرۈنگەندەك ئۇنىڭغا ماسلاشقۇدەك قىياپەتتە تۇرغان بولسىمۇ. ئەمدى بۇ مەسىلە ھەققىدىكى ئەڭ مۇھىم بىر، ھەر ئىككى تەرەپنىڭ قولىدىن كېلىدىغان، ھەل قىلالايدىغان پۇرسەت بۇ. مۇشۇ شەكىلدە ئورۇنلاشتۇرۇلسا، جامائەتمۇ توزۇپ كەتمەيدۇ، چوڭ كۈچلەپ شەكىللىنىدۇ. ھەقنىڭ يەتكۈزۈلۈشى، دەۋەتنىڭ ئومۇملىشىشى، مۇسۇلمانلارنىڭ كۈندىن-كۈنگە كۈچىيىشى، ھازىر توسقۇنلۇق قىلىۋاتقان كۈچنىڭ ئەڭ قىسمىدىن ئاغدۇرۇپ تاشلىنىشىغا ئاپىرىدۇ بۇ ئىش. ئۇنىڭ ئەكسىنچە، ھەر بىر شەخس يەنە بىرسىگە بىر خىلدىن ئىسىم قويۇپ، ئۇنىڭ يېقىن كەلمەي توزۇپ كەتكىلى تۇرغاندىن كېيىنلا، سەن دېگەن ئىمام، ھۆكۈمەتتىن مائاش ئېلىۋاتقان ئىمام، سەن مانداق كادىر، سەن ئۇنداقچى، سەن مۇنداقچى دېگىلى تۇرغاندىن كېيىن قوللىشالماي مىللەت تۈگەيدۇ. نەگە بارماقچى ئاقىۋىتى؟ ئەمما بۇنىڭغا ناھايىتى ھېكمەت بىلەن، ئەقىل-پاراسەت بىلەن مۇئامىلە قىلىش لازىم. شۇ ھەر قايسى ساھەدە تۇرۇۋاتقانلارنى شۇ ئۆزىنىڭ ساھەسىدە خىزمەت قىلىپ كېتىپ بېرىپ، ئۆزىنىڭ مۇقەددەس دىنىغا، ئۆز خەلقىگە خىزمەت قىلىدىغان بىر سەۋىيەگە ئەكېلىش لازىم. ئاللاغا بولغان ئىبادەتنى ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە قىلىدىغان، ئاللاغا قىلىدىغان ئىبادەتنى، كېچە-كۈندۈز ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنى بۇ خەتەردىن، ھالاكەتتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن باش قاتۇرۇش، ئىزدىنىش، خىزمەت قىلىۋاتقان بىر ساھەگە، بىر ئېقىمغا يېتەكلەش لازىم بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدە ئىمام بەشلىك تەيىن قىلىنغان قېرىنداشلار يۇقىرىقى بويىچە پۇرسەتتىن پايدىلىنىش لازىم. ئەتراپتىكى قېرىنداشلار بۇ ئىماملاردىن سەسكىنىپ، تىللاۋژۇپ، ھۆكۈم يۈرمەي، بۇلارنىڭ خاتا كەتكەن يالغۇز چىرايلىق ئۆيلەرگە چاقىرىپ، يا ئايرىم كىرىپ، مەسلىھەت بولسا بېرىپ، ئۇنى ئىسلاھ قىلىپ، خەلقنى بىر نۇقتىغا توپلىشى، كۈندە بەش قېتىم مۇسۇلمانلارنىڭ ھەر قايسى مەھەللىدە توپلىنىشىدىن ئىبارەت. ھەر ھەپتىدە بىر قېتىم شۇ رايون چوڭ مەھەللىدىكى مۇسۇلمانلارنىڭ جۈمە نامىزى بىر ئورۇنغا توپلىشىپ تارقىلىشىدىن ئىبارەت. يىلدا ئىككى قېتىم ھېيت نامىزى مۇناسىۋىتى بىلەن پۈتۈن رايون ياكى شۇ ناھىيە يا ۋىلايەتنىڭ مۇسۇلمانلىرىنىڭ بىر ئورۇنغا توپلىشىپ تارقىلىشىدىن ئىبارەت ئىسلامنىڭ بۇ شوئارىنى قەتئىي قوللاپ قېلىش لازىم بولىدۇ. شۇنى نامايان قىلىش، ھە، ئىسلام بار، مۇسۇلمانلار مۇندا توپلىشىدۇ، مۇنچىلىك مۇسۇلمان بار دەپ ئاڭقىغان مۇسۇلمانلارغا روھىي ئىلھام بېرىش لازىم. دېلىغۇنلۇقتا ئولتۇرۇپ قايمۇقۇپ تۇرۇۋاتقانلارغا، تۈگەپ چۈشۈپ كەتتى ئەمدى ئىسلام، مۇسۇلمانلارمۇ يوق دېگەن روھىي چۈشكۈنلۈككە ئاپىرىشقا سەۋەب بولماسلىقى كېرەك. شۇ مەسىلە ھەققىدە مەنچە ئاش ئىماملارغا شۇ خىل شەكىلدە شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، شۇ ئىمام خەتىپلىك قىلىش جەريانىدا كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى خەلققە يەتكۈزۈشتە بۇرمىلايدىغان يا ھۆكۈمران سىنىپنىڭكى قولچۇماقچىلىقىنى قىلىدىغان بۇنداق ئىشتىن قەتئىي ھەزەر ئەيلەش لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، دىننى ھەق، ئەينەن توغرا يەتكۈزۈش بىلەن بىرگە، تامامەن قەلبەن ۋە پېئلەن خەلق بىلەن بىللە بولۇش لازىم. خەلق بىلەن بىللە. مانا بۇ ئاڭ، بۇ روھنى ئىمام خەتىپلىك قىلىۋاتقانلارنىڭ روھىغا سىڭدۈرۈش كېرەك. ئانا ئەتراپتىكىلەر بۇلارغا ئىقتىزا قىلىپ نامازنى بىللە ئوقۇپ، ئىسلامنىڭكى نامازنى جامائەت بىلەن ئوقۇشتىن ئىبارەت بۇ پىرىنسىپنى مۇشۇ شەكىلدە داۋاملاشتۇرۇش لازىم بولىدۇ. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سوئالغا جاۋاب پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەر ھەپتىدىكى پروگراممىدا كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا